بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. إيقا ربي كنا فارسني صلاة في سلام نبيك نرتب عليه الصلاة والسلام. درسي كنا درسي رمضان، درسي دقدمي سدفا أما جلك منا رب ور خيري جاءكنا أرقتر ورب هاتاسسو. درسين دقدمي صدفة أوصاف أهل الجنة، صفة ور جنة كالي قودة تكو الرافق النيتين جرة أرمي صفة ور جنة سن قودة لمتا الرافق أن نمو صفتنا كيست أفلالو قبا يو صفتنا قباته إني ور جنتاتي يو صفتنا قباتين صفتنا بربادته تسرجرا نما برالي صفتنا لالي نما صفتنا قابو اتهدته اكسان دلغان دلغو قب كنافه جنة ربي تفضلي إساتي إنما كنا كنا هاغدن ديتيتين والآنة حسب دلغان مچاتي لين برباچسادا وان خيري ته تربين اتنما عمرتنا دلغون برباچسادا ور دلغي ارغت ربين هاتاسسو. ربنا الآن نجد القرآن إساء كيستي قد أفلح المؤمنون ملكاهه يجد مؤمنتون الذين هم في صلاتهم خاشعون كصلاة إساني كيستي أفقبني صلاة قلبي في جسمي لنقرتني والذين هم عن اللغو معرضون كوان دنيا في آخرة لبؤا إساني كمن الراقرا والذين هم للزكاة فاعلون كزكاء في اللي كنة والذين هم لفروجهم حافظون كأوراء في اللي تيسن كهراما دلين إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم تكانيتي إساني تكا قبرتي إساني ملنا وبرتي كنكلوين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. نمني قرتي شهوة إساتي في جتشنيتي في قبرتي إساتي سيبك كبرادك وسنا بهيه يجرى رب سبحانه وتعالى. والذين هم لأماناتهم وعهدهم راعون ور أمانا إسانيتي في عهدي إساني اللي تيسنيه بايلم إساني اللي كتيسنيه جل رب. والذين هم على صلواتهم يحافظون كصلاة إساني الرت اللي تيفتنجر أولئك هم الوارثون وردالو إسان كان جل الذين يرثون الفردوس كجنة كيس جنة الآن كدالا هم فيها خالدون إسان جنة كيس أبتاؤلا. ما صفات رب ور جنتاتي فأست دبته كان تك تك انغرتي إرابني ولله وصف أولا مؤمن توتا جل رب سبحانه وتعالى ور ربي تلي أماني كغرتني صفات ربي تتي أسماء ربي تتي دلقا ربي تتي دندتي ربي تتي وان شوفا غرتيغا ربين قرآن كيستي وصفمين تكا كرسول إسا وصفنتي ور أمانيه كسان كيستي شكين تكلن قلبي إساني هنجر جتشو غرتيغا مؤمن توتا جتشون. أكما سان غرتني كملائكة ربي تلي أمانا ملائكة قبروت ربيتي ور عبادة إسا مليوان براهن دليني ربين أوميهن قبا قبروت أكنا جراني كإتي أمانا. أكما سان كتب ربي تلي كأمانا كتابني ربين بوسني جرا كما إسانو همت جرا كانون همنت جرا كتابني كن رقمان ربي برا بؤي كتاب حقاتي كنمني ججير اللي نما ججير مالي أصل نساء كتاب حقاتي جتشو توراتي في إنجيل اللي أكما سن قرآن اللي أكما سن فرقان اللي مرتنوه قرت رب ما برا رفه زبور اللي رب ما برا رفه جراني اتي أمنون برباتي سادة ورسوله أرقمتوت إسات اللي أمنون برباتي سادة مؤمنته فقرتي رسول إساتي أمنوا ور ربين إرجع كأسماء إساني ربين نهم أسماء إسانيتين كصفات إساني ربين نهم صفات إسانيتين ور ربين إرجع شفتنوه ربي إرجع حقان رفنجراني إتي أمنوا أك نبي الله موسى أك نبي الله عيسى أك نوح أك نبي الله إبراهيم أك نبي الله محمد عليهم الصلاة والسلام جركم مرتنوه أنبيوتك إساتي أولى العزم جراني بيكمودا ككنا مالي جران اللي أنبياء ربي تكايونا ما والدبني جران سنيف جتشا أنبياء ربي تكون أنبياء ربي الرفسون أنبياء ربي تكفرون يو نبيي كان كيسا تكوت نمتشان أمانو كباتو تاتي يو تكوتش كيسا كتكيسو تاتي يو تكوتش كيسا رقامي كجرو تاتي إسلام ما إرابيا أنبياء شفتو أمانو برباتي سارة akkuma san guyyaa akhiratti illee amanuu barbaachisaadha. Guyyaan namni martuu keessatti dalagaa isaatiin galata galfamu ka gartee waan dalaga irraa gaafatamu hin dhufaahii jedhanii itti amanuu barbaachisa. Akkuma san khayrii tahitti sharrii tahitti waan ilma namaa kana tuqe duniyaa irratti rabbitu qaddaree qadaa'aa fi qadara rabbitti amanu waan kana rabbi fide ta sharri illee yaa rabbi narraa deebisi jedhanii kadhatu ta khayri illee rabbiin naa kenne jedhanii isa galatoonfatutuhu barbaachisaadha. Waan kana qalbiillee yaadanii dalagaallee warra argamsiisantu warra iimaanaati jedhama. Tokkoffaan sifa iimaanaatiin rabbiin wassafee mu'mintoota jedhee waan kana cufa uf keessaa qaba. Warra iimaana akkanaa kana argatu rabbiin nu haa taasisu. الذين هم صفة لمتا الذين هم في صلاتهم خاشعون ور صلاته في كيست خشوعا صلاة جل رب سبحانه وتعالى ور قلبي في جسمي لن صلاة كجسمي بالشامتي قلبي إنساني اللي ويت صلاة كانت سينا قدنا ربي يادت كنا ربي يادت دعائي سي كيست قرأتوران ذكر ربي تنشاغلمت وان برا ديفته ياد دنيا وفي الرا ديفته حق صلاة كانت تجرتو ربي در رابطا جرا ربي كي يكرتا جرا ربي كي يكجيلا جرا جتشو كان قلبي إسا كيست فدته جسمي إساتي للربي فأفقد قبي قلبي إساتي للربي فأفقد قبي ور صلاته يجر ربي سبحانه وتعالى. أكما سنصفان صدفو والذين هم عن اللغو معرضون والروان إسانهم فيا نرى قرجلا دنياتنا كيستي وان دنيات الله إسانهم فيا وان آخرت الله إسانهم فيا كهن دلينيه جدا كوان أكنا كان إيساني براديما جدا. إذا نمني وان فايدان كمن إيسو وان حراما إيسون بكما جتشو وان حراما كرا إسيتون بيان جتشو حرام إيسي هم إسانهم فينه تحلالا ترب حلالا قولي تدنيا تنرتب بؤا كيسان أرغني تكات آخرة بؤا كيسان أرغنيه كرا إسين بياني إرى قرانيه يجل مؤمن توني سبحانه وتعالى رب قرآن إسا كيستي رب جركنا هو السفي أكما صلاة إساني خشوعا إيقة أوقات إساني اللي وان إسي بلسو إرى وان بلا شت إسي فتو إرى إيقتني نما جتشون عمر نما زمن كيست وادلغن كان ويتيتنا أمام ربتي إرى غافتما وان رب أرغت باسو إرى اللي وان غرتي حلالا متاه غرتي كبؤا دنيا في آخران كم نتباسو إرى اللي كغرتي ويتي إساني تيساني ويتي إساني شفاه خير دلغن. كنافو رسولهن جرأن من حسن إسلام المرء تركه ما لا يعنيه وان إسا بؤاهن كم نتيسو جرأن إسلام ما نسا غاري تهو إرى. من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت. نمي ربي في يا آخرة أماني خيرها دبة يوكاها جل جل الرسول عليه الصلاة والسلام. وصف صدف أفرفادا والذين هم للزكاة فاعلون والرزكاء إساني كنة جل رب زكاة كان علماء وعلماء تفسرا تكا زكاة غنزبا كان هم رب كن كيسا كزكاة باسا جتشو زكان هيت مسكينة كإسان برتن بمني كإسان برتن هفني كإيقتني باسا جتشو يوكا نفسي إساني وان شوفا إسي وسخي سوئر وان شوفا نفسي تنطري سوئر كنفسي إساني قل قل إساني نفسي إساني قرتيقا قل قلو رطري وهين كبدو وسك معسيان كبدو قل قلو جتشو روحي نفسي إساني قل قل إسي معسيا إر معسيا أفان دبة الرالي تقاما دلقا الرالي تقلبي يادا الرالي شفره هو الرب قل قل إسي تحارسيه جتشو. وصف شنف والذين هم لفروجهم حافظون والرأورا إساني تيسجلا كغرتيغا نيتي إساني ملي وان برت دبلمن إلا على أزواجهم نيتي إساني ملي وما ملكت أيمانهم تكا قبروت إساني ملي جزي قبرتين جرتو كيستي فإنهم غير ملومين سنتين أجيفة منيه جدا نمني غرتي وان براد لقهن أجيفة مجتشو Ka niitii isaa bira dabre, ka garbrittii isaa bira dabre, akkuma san niitiilleen dhiirsa bira yoo dabarte, nama biraa irraa yoo ka waa barbaaddu taate hin ajiifatamti. Wanni kun macsiyaa gurguddaadha, eeggatu nurra jira jechuu. Rabbiin gartee gabri jannataa ka akkanaa ka kana eeggatu jedheetiin wassafeetiin jira. فإنهم غير ملومين. Jarri gartee gaa hin ajiifataman jedhe. Warra jarri kun hin ajiifatamanii, niitii isaanitti yoo dhaqan, gabrittii isaanitti yoo dhaqan, haati manaallee abbaa warraa waliin yoo gartee gaa ka jiraattu taateen ajiifatamtuuhi jedha Rabbiin. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. Namni kana bira dabree bakka biraatii waa barbaade, namni wasana diige isaa ka gartee haxirii Rabbii cabse isa sani jedha Rabbiin سبحانه وتعالى. Niitiilleen osoo dhiirsa qabdu dhiirsa dhiiftee bakka biraatii yoo ka waa barbaaddu taate, wasana Rabbii tarkaanfatteetiin jirti. Abbaan warraallee akkuma san tarkaanfateetiin jira. Warra haxirii Rabbii eeggatu Rabbiin nu haa taasisu. Warra haxirii Rabbii diigurra Rabbiin nun taasisini. وصف جهف: والذين هم لأماناتهم وعهدهم راعون. ور أمانا إساني إيقتو جرا، كأمانا إساني تيسو. أمانا قرتي جتشان نمني بركاه تهتي، حاسوا نمني اتهاسه كسري لا كان بافني. أمانا نمني بركاه تقرتي نمن قني أكا قرتي بركاه سنتي كإتديب أنجتشو وما شوفاه قرتي كأمانا قوتا جتشو. Amaanaan ta jechaan jedhan tahitti, ta gartee gaa waa nama bira kaahatan tahitti, ta sirrii jedhee namni waa namatti hime tahitti, ta gartee waan sirrii namtichaa tokko ka ati dingata argite tahitti, cufaahu katiisaniihi jedha Rabbiin سبحانه وتعالى. Akkuma san ahdii illee katiisan. Yoo baay'ilama kanamaa seenan taate, wanni akkanaa idduu teennatti ahdii hin dalayna, waan akkanaa ahdii gartee gaa ahdii Rabbiitii sii godha, waan akkanaati jedhanii yoo ahdii seenan, ahdii sanillee warra guutuuhi jedha mu'mintoonni. سبحان الله. وصف تربفودا: والذين هم على صلواتهم يحافظون. صلاة إساني إرت اللي كتيفة جدا. Akkuma khushuucan irratti tiisan, awqaata isii irratti illee tiisanii, wudu'a isii irratti illee tiisanii, arkaana isii irratti illee tiisanii, waajibaata isii irratti illee tiisanii, sunana isii irratti illee tiisanii ka salaatan jechu. Wayta ka salaatanii khushuu'a godhan bichaa miti, ka salaatanii salaata sanillee tiifatan jechuu. Awqaata isiidha wayta isiin geettetti ka salaatan, akkuma san arkaana isiitii fi shuruuxa isiitii fi waajibaata isiitii fi sunana isii, waan isii irraa barbaachisu cufaahu guutanii ka salaatan jechuu. Awwalallee sifaata wayta dubbatu Rabbiin sifaata salaataatiin jala qabee والذين هم في صلاتهم خاشعون jedheeti. Ammallee wayta geessu sifaata warra jannataa tana wayta dubbatu والذين هم على صلواتهم يحافظون jedha Rabbiin. Warra salaatowwan isaanii irratti tiisaniihi jedha. Salaanni qiimaa guddaa qabdi, kanaafuu eeggatuu qabna. Rabbiin warra eeggatu irraa nu haa taasisu. Rabbiin eega sifaata torban tana dubbate, warra sifaata kana torban qabuun أولئك هم الوارثون jedha. Warri dhaalu warra kanaahi jedha. Maal dhaalan jennaan illee Rabbiin ufumaa hime: الذين يرثون الفردوس. Warri jannata argatu isaaniihi jedha. Jannata keessaallee jannata ol aanu ka argatu, takkaahuu jannatuma muluu jechuu itti fedhe Rabbiini. Kullinuu hasaba dalagaa isaaniitiin ka gartee jannata keessaa wasata argatullee, ka aclaa argatullee, ka gartee darajaan gad aanullee, akkuma darajaa isaaniitiin warri jannatatti duudu warra sifatana qabu jedha Rabbiin. Warra sifaata san qabu Rabbiin nu haa taasisu. هم فيها خالدون. Jarri jannata kana keessaan bayanii abad keessa taa'aniihi jedha Rabbiin. Obboleeyyan kiyya, sifaata tana uf keessatti illee haa tiisunu, obboleeyya keenyatti irratti illee laallee nasiihaa walii goone. Sifaanni tun sifaata warra jannataati, qabatuu qabdan jenneeni itti haa himnu. Rabbiin warra itti fayyadamu nu haa taasisu. Darsii har'aa asumatti isinii dhaaba. Haga darsii biraatiin walitti deebinu, السلام عليكم ورحمة الله وبركاته.